ہائے ہائے، یقین بکاں، پوری مکران یتیم بوت۔ حضرت مولانا مفتی احتشام الحق شہید کنگ بوت۔ چونیں بلائیں غمیں سیاہیں روچے ات۔ یقین بکاں، انگا ہما ٹپ تازہ انت، ہما ٹپ تنگا دروہ نہ بوتا، ہما ٹپ تنگا تک مکمل صحتیاب نہ بوتا۔ اشیں دومی ٹپ حضرت مولانا مفتی شہمیر عزیز نوجوان شکلا۔ یقین بکن کہ ای بلائیں دردے، سکیں بلائیں تکلیفے، سکیں بلائیں۔ لیکن ایف I R اللہ گورا درج انت۔ اللہ انشاءاللہ ای ظالمانا، ای قاتلانا دنیا و آخرت توکا رسوا کن بوشت انشاءاللہ۔ انشاءاللہ ہر مسلمان وتی دلے توکا دبوج و سوراں، وتی نمازاں شمارا ای مبارکیں رمضان روچاں شمارا بددعا دیگا انت۔ ای مسمجھ کہ بددعا چو روانت۔ نا، نا، بددعا کدی بھی نہ روت۔ مظلوم کے دل کا ہر نالہ تاثیر میں ڈوبا ہوتا ہے، ظالم کو کوئی جا کر دے خبر انجام ستم کیا ہوتا ہے۔ جب ظلم گزرتا ہے حد سے، قدرت کو جلال آ جاتا ہے، فرعون کا سر جب اٹھتا ہے، موسیٰ کوئی پیدا ہوتا ہے۔ یہ خون رائگان نہ روت، یہ ہزاروں لاکھوں، یقین بکاں، خاران مردم گریوگائیں، دالبندن مردم گریوگائیں، یقین بکاں، چاغی و چمن مردم گریوگائیں، کراچی بلائیں بلائیں علماء افسردہ انت۔ خدائے قسم، انڈیا چی علماء منی گما رابطہ کہ چونے واقعی بوتا، یہ چونے بلائیں عالمی بوتا، کجے کجے مردم شی بنوریا میگو وانگ بوتا، چوشیں خوش اخلاق، چوشیں ذہینی مردم، چوشیں محنتی مردم، چوشیں بہترین مردم، بہادر مردم، دلیر مردم، گوشی ما بلوچاں توکا انگت تک دچار نہ کپتگیں۔ درو دردی ات، چونیں بلائیں ہستی تو جت۔ یعنی یقین بکاں، لیکن یاد بدار، حضرت عمر وقتی کہ شہید بوت، لیکن چچو درد بو مردمانا، بلے اسلام کدی بھی مطلب اشی کہ ختم نبی۔ اسلام اللہ پاکا قیامت تک کے واسطہ کتا۔ وقتی مصیبت سرا کاینت، وقتی حالات کاینت۔